بنیادی بازیں چیزانی وضاحت کتا کہ فرسٹ پریمیٹیو سوسائٹی بوتا، انسان وقت وجود آتکا، تو ظاہر ہے کہ وجود ءَ کہ انسان کہ آ دوران انسان ءُ جانور ءَ فرق نہ بوتا۔ تو انچو کہ ہرچ دریائے توکا مستریں ماہی کستریں نہ وا، جنگل ءِ توکا ہرچ مزنیں جانور کستریں نہ وا، انسان ءِ ہمے حال بوتا، ایشی ءَ گوشاں فرسٹ پریمیٹیو سوسائٹی۔ اے دوران ءَ نوں دنیا ءِ فلاسفر ءُ زانتکار اے بلائیں فکرے ءَ کپتگ کہ ما چون بکنیں سوسائٹی ءَ تو رد ءُ بند بہ کنیں کہ اودا انسان مطلب کنٹرول بہ بیت تو آیانی توکا شریں پرامنیں ماحولے بہ بیت۔ ایشی ءِ توکا ہمے وڑا روسو بوتا یا افلاطون بوتا یا سقراط بوتا۔ آ دوران ہرچی کہ یونانی فلاسفر بوتگ، بلے جدیدیں دورا مارکس ءَ ایشی ءِ جامع تفسیر پیش کتا۔ مارکس ءِ گوشگ ہمے بوتا کہ انسان ءِ اے انتشار، اے ضد و کنات، اے نفرت، اے دشمنی، اے دو طبقات انت۔ وقتے کہ امیر و غریب، ظالم، مظلوم، حاکم، محکوم، اے تصور کہ پیداک بی، گڑا انسان ءِ توکا اے ضد و کنات و نفرت موجود انت۔ آئی ءَ اے غیر طبقاتی معاشرہ ءِ تصور داتگ کہ آ مرچیگیں دور ءَ سوشلزم آئی ءَ گوشتگ۔ تو چد و ساری تر انسان وقتے چو جانور ءِ وڑا سرگرداں بوتا، قدرتی آفات، اے زلزلہ، اے طوفان، اے وقت ءَ بلائیں ڈائناسور، پلانگ، شیرانی خوف و بیم ءَ چہ انسان مجبور بوتا کہ سری ءَ کوہانی سرا، گارانی توکا یا میدان ءَ آ مجبور بوتا کہ یک جاگہ بہ بیت۔ انسان کہ یک جاگہ بوتا گڑا سوسائٹی وجود ءَ اتکا، یکے دومی ءَ نفرت، محبت، دزی یا بازیں انچیں چیز کہ ہستاں، اے چیز وجود ءَ اتکگاں۔ وقت و حالت ءِ گوزگ ءِ ہمراہی ءَ انسان ءَ ساری ہرچی دیتا چو جانور ءَ دگر بوارے۔ کہ مرچی عربستان ءَ یا افریقہ ءَ اے تصور انگا موجود انت کہ چو جنگلی جانوراں گرنت و ورنت۔ تو آ وقت ءَ انسان ءَ دیتگ کہ درچکانی بنا کسانیں تجاں روداں کہ تجاں اے تصور ءَ اتکگ کہ کشت و کشاری ءِ ایگریکلچر ءِ تصور چہ بنا پیداک بیت۔ وقتی کہ انسان سبزی و اے وڑیں چیز وا، اے دمگ ءِ کلی ءَ مزید پچ باں۔ پدا آ وقتا چہ جنگلی جانور گپتگ و وارتگاں یا پگل بوتگاں یا ماہیگ بوتگاں یا مشک بوتگاں، انچو وارتگاں کہ باز ٹیم انسان شکار ءَ درتکا، اے جنگلی ءِ توکا کیمیکل ری ایکشن ءِ وجہ ءَ چہ یا کجام بھی وجہ ءَ آسے کپتا، بازیں جانور مرتگاں، مردم ءَ چہ ٹیسٹ گپتا، اے گرادگ و پچگ ءِ تصور چہ بنا پیداک بوتا۔ اے وقت و حالات ءِ گوزگ ءِ ہمراہی ءَ انسان ءَ کہ گوشت و سبزی وا، اے دمگ ءِ کلی ءَ مزید پچ با۔ شبداں چہ انسان ترقی ءِ منزل ءِ سیڑھی ءَ سر کپان بی و جانور ہما جانور انت کہ ہما وقت ءَ بوتا۔ اے سسٹم روان بی، روان بی۔ انسان ہمینچو آ وقت ءَ اجتماعیت بی، امیر و غریب، ظالم، مظلوم، حاکم، محکوم، ذات، پات، مذہب، اے چیز ءِ تصور کہ نہ بی، انسان ءِ توکا اجتماعیت زیادہ بی۔ اے اجتماعیت ءِ وجہ چہ باز ترقی کناں۔ مثلاً سجہیں مردم تربت ءِ بازار انت، سجہیں مردم روچے یکے بنگلہ بہ بندہ، دومی روچ ءَ دگہ یکے، سیمی روچ ءَ دگہ یکے، درستانی مسئلہ حل باں۔ بلے ادا یک مردمے ارب پتی ءَ، دگہ ہزارانی مردم شدا مرگ انت۔ آ وقت ءَ کہ چونکہ کمیون سوسائٹی بوتا، مشترکہ بوتا، انسان ءَ باز ذمہ داری ہمے بوتگا شکار بکن، باز ذمہ داری بوتگا ایگریکلچر بکن، باز ذمہ داری بوتگا کہ آ ہمے چیزاں بہ سنبھالی کہ پیشا اشاں ہمینچو چیز اسٹور کتا۔ نوں بازیں مردم کہ بوتگا اشاں ہر چیز وتی طرفا کشاں کتا۔ وتی طرفا کہ ما اگاں ہر چیز ءَ وتی کنٹرول ءَ بکنیں، گڑا مارا محنت کنگ ءِ ضرورت نہ بی۔ مثلاً قدر زائد بوتا، زیادہ چیز پیداک بوتا، انسٹرومنٹ آف لیبر ہرچی کہ پیداک بوتا، اشاں ہرچی وتی طرفا کشاں کتا۔ انچو کہ امبار بی، مردم گلہ کشاں، بازیں گلہ بچی ءَ ایر کناں کہ مارا دیم سکر اگاں کت سالی بی بی، اوری مہ بی، مارا کار دیاں۔ انوں بازیں گروپ ءِ مردمانی ذمہ داری ہمے بوتا، اشاں وتی طرفا کشاں کتا، کشاں کتا۔ یک اسٹیجے اتکا کہ ڈکال بوتا، کت سالی بوتا، گڑا اے مخلوق ءَ گوشتا، ہما چیز کہ ما اسٹور کتگا، اے چیز کجا ما استعمال کنیں؟ اشاں گوشتا، مئے میگا۔ نوں ذاتی ملکیت ءِ تصور چہ ہمدا پیداک بی۔ چدو ساری تر اے سرزمین ءَ کسی ذاتی ملکیت نہ بی۔ نوں چمدا ذاتی ملکیت کہ پیداک بی، گڑا ہما قدیم مقدسیں سماج پرشی، غلامداری نظام شروع بی۔ کہ یکے غلام بی، یکے واجہ بی، پرچا کہ ہما مخلوق زیادہ چیز جمع کناں، آ مخلوق ءَ کہ ورگ نہ رسی، ہمشانی کرا کاہاں، گوشی پہ ما کار کنے، ما ترا ورگ دیں۔ چمدا چہ غلامداری سماج پیداک بی، انسان ءِ سوسائٹی چمدا پرشی تو تباہ حالیا رو۔ مرچی انگا ہمے ضد و کنت و نفرت گوں شدت ءِ گوما موجود انت کہ ایشی ءَ طبقاتی سماج گوشاں۔ کارل مارکس ءَ مستریں چیز ہمے کوشش کتا کہ طبقاتی نظام ختم بی، دنیا ءِ توکا جنگ و جدال و کنات و نفرات و اے درستیں چیز ختم باں، انسان اشرف المخلوقات بی۔ و ہمے وڑا من شے تو دیما گوں۔